اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سݨاؤ دوستو، ٹھیک ہو؟ ماہ رمضان ٹھیک ہے؟ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے سائیں۔ حاضر تھی ڳیاں بھراواں دی خدمت دے وچ، دوستاں دی خدمت دے وچ۔ تاں دوستو، اڄ آلا اے ہک جیڑھا سانحہ ہے، اے ہک والدین واسطے ٻہوں وݙا صدمہ ہے۔ اے ساݙے نال دا ضلع ہے میانوالی۔ میانوالی دا ہک علاقہ ہے موچ، بڑا مشہور علاقہ ہے۔ موچ دے وچ اسے 11 رمضان المبارک جمعے دے ݙیہاڑا ہک چھوٹا جیݙا ٻچہ، معصوم ٻچہ، جیڑھا گناہواں کول پاک، 12 سال جیندی عمر ہئی، کلاس ہفتم دا سٹوڈنٹ ہے، ستویں جماعت دا۔ گھر دے ٻاہروں کرکٹ کھیݙدا کھڑوتا ہئی۔ 5:30 وڄے تئیں بندہ انہاں کوں ݙٹھا ہے بھئی اے کرکٹ کھیݙدا کھڑوتا ہے۔ اس توں بعد اوندا پتہ نہیں لڳا بھئی ٻچہ کن تے ڳئے۔ اتوں افطاری the time تھی ڳئے تے اس کوں اس دے والدین ڳولݨ لڳ ڳئے، سارے گھر والے پریشان تھی ڳئے۔ اے وت مقرب خیل قبیلے نال تعلق ہئی۔ اس دا والد نہایت شریف آدمی ہے، امیر حمزہ خان۔ اوندا بیٹا ہے امیر حمزہ خان دا۔ اس دے ترے چاچے پولیس دے وچ ملازم ہن۔ انہاں ہر جھا تے اوکوں تلاش کرݨ دی کوشش کیتی ہے۔ تقریباً عشاء توں بعد تراویح دا، جیڑھے نماز تراویح the time تھئے، اس ٹائم ہک ویران جئی حویلی دے وچوں اس دی ڈیڈ باڈی برآمد تھئی۔ اس ویران حویلی دے وچ سائیڈ والے پاسوں باتھ روم ہن، اتھاں۔ او چھوٹا جیڑھا ٻچہ ہئی، اس کوں شدید ترین تشدد دا نشانہ بݨایا ڳئے، اس کوں مار پیٹ کیتی ڳئی ہے۔ اوکوں اوندے منہ دے اتے یقین کرو بھئی کالے نشان ہن، ترٹ ہن، اوندی اکھ دے اتے، اتھاں متھے دے اتے، منہ دے اتے، نک دے اتے، جسم دی کوئی جھا ایسی نہیں جیندے تے انہاں ظالماں، درنداں تشدد نہ کیتا ہووے۔ پوسٹ مارٹم رپورٹ جیڑھی آئی ہے، اوندے وچ اے ہے بھئی اس کوں پہلے شدید ترین تشدد دا نشانہ بݨا کے وت اس کوں ڳلا گھٹ کے مارا ڳیا، شہید کیتا ڳیا۔ میں شہید آکھساں اس کوں۔ گناہواں کول پاک ہک معصوم پھل جیکوں شہید کر ݙتا ڳیا۔ یار، دشمنیاں ہوندیاں ہن بنداں دیاں، لیکن معصوم ٻالاں نال، نکے نکے معصوم پھلاں نال کیڑھی دشمنی ہوندی ہے؟ اے تاں کوئی نہایت ہی شقی القلب بندے ہن یا بندہ ہئی۔ اللہ پاک اس ماہ رمضان دے صدقے ایندے معصوم فرشتے دے قاتلاں کوں بے نقاب کرے۔ صوم و صلوٰۃ دا پابند ہے اے ٻچہ، پنج وقت دا نمازی ہے، روزے دی حالت دے وچ ہے، جیکوں تساں شہید کیتا۔ ذرا تصور کرو یار، جیڑھے تساں اس کوں مریندے ہوسو، ہک معصوم ٻچہ، کتنی او فریاد کریندا ہوسی۔ اے ظالم درندے ہن۔ یقین کرو بھئی، مظلوم دی آہ آہدے ایویں بھئی عرش تک ہلا ݙیندی ہے۔ مظلوم دی آہ کول بچو۔ اگر تہاݙی دشمنی ہئی تاں کہیں وݙے نال دشمنی کڈھو ہا نا، اس دے نال کھڑاؤ ہا۔ اے معصوم ٻچے دا کیڑھا قصور ہے جو تساں اس کوں اس جہان توں ہی گزار ݙتا ہے، اس دی زندگی دے تساں گھٹ بھرے تے ظالمو۔ پتہ نہیں اس ٻچے دے کتنے خواب ہوسن کہ میں پڑھساں، لکھساں، میں اے کریساں، میں او کریساں، میں والدین دی خدمت کریساں۔ والدین دے کتنے ارمان ہوسن یار۔ والدین سوچیندن یار، میرا ٻچہ پڑھدا پئے، میں ایکوں پڑھیساں، میں ایکوں لکھیساں، میں اس کوں ڈاکٹر بݨیساں، میں اس کوں انجینئر بݨیساں، میں اس کوں افسر لویساں، میں سی ایس ایس دے امتحان ݙیویساں۔ 100 ارمان ہوندن والدین دے۔ تے اے جیڑھے ایجھے لڳے ویندن نا، ماء پیو دی کمر ٹٹ ویندی ہے۔ جوان اولاد دا صدمہ والدین کوں قبر دی کندھی تک نہیں بھلدا۔ ٻہوں وݙا تے شدید ترین صدمہ زندگی دے وچ ہے تاں جوان اولاد دی موت دا صدمہ ہے۔ اس توں وݙا صدمہ انسان تے نہیں آ سڳدا۔ کئی ایسے وی ݙٹھن والدین جیڑھے اس صدمے کوں برداشت نہیں کر سڳدے تے او وی دنیا توں لڳے ویندن۔ یار، دشمنیاں ہوندیاں لیکن معصوم پھلاں نال تاں نہیں ہوندیاں یار۔ اس معصوم پھل دا قصور کیڑھا یار، جیکوں تساں اتنے تشدد کر کے مارا ہے، اتنا ظلم کر کے مارا ہے، اوندے سارے جسم تے نشان ہن یار۔ کیا تہاݙے اچ انسانیت کونی؟ کیا ساکوں ساݙا اسلام ایہو سبق ݙیندا ہے؟ ساݙا دین ساکوں ایہو سبق ݙیندا ہے؟ جنگ دے وچ وی حضور پاک صلی اللہ علیہ وسلم ٻچے کوں، عورت کوں تے بوڑھے کوں استثنیٰ قرار ݙتا ہے۔ جنگ دے وچ وی انہاں تے ہتھ اٹھاوݨا منع ہے۔ تے تساں ڈائریکٹ معصوم ٻچے دے اتے اٹیک کریندے پئے وے، ظلم و تشدد دا نشانہ بݨیندے پئے وے، یار، اے کوئی انسانیت تاں نہیں۔ اللہ پاک ایسے درنداں کوں غرق کرے، اس ماہ رمضان دا صدقہ غرق کرے تے انہاں درنداں کوں جلد از جلد بے نقاب کرے۔ ساݙی تے ایہا دعا ہے تے اللہ پاک کول دعا منگنے ہیں بھئی اس ماہ رمضان دا صدقہ اس دے والدین کوں، اس دے ورثاء کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے تے اللہ پاک اس دا کوئی نیک اجر والدین کوں ݙیوے۔ او مسبب الاسباب ہے تے مرحوم واسطے دعا منگنے ہیں کہ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ جی دوستو، اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔